فيصلو منهنجو نه پر سڀني جو گڏيل فيصلو آهي. جتي رشتن کي خون بها جي ملهه ۾ توريو ويندو آهي، اتي شاديون آباد ناهن ٿينديون پر برباديء جو رخ اختيار ڪنديون آهن. هن گهر ۾ تنهنجون خوشيون ان شرط تي قائم رهي سگهن ٿيون، جڏهن اسان جي ڀيڻ کي توهان جي گهر ۾ عزت ملندي ۽ ان جي خوشين جو خيال ڪيو ويندو، تڏهن توکي هن گهر ۾ خوشيون ملنديون، نه ته ڪنهن ٻي صورت ۾ اسان مان خوشيء جي اميد نه رکجان ۽ پنهنجا زيور اهي لاهي سنڀالي رک ۽ اهو ڳاڙهو وڳو لاهي ڪنهن گهر جي ڪنڊ ۾ رک ۽ هن گهر ۾ ڪم ڪار ۾ وڃي هٿ ونڊراء. اهو ئي تنهنجو مقدر آهي ۽ منهنجو فيصلو آهي. جت عورت ذات عليل ٿئي، جت رشتن جي تذليل ٿئي، جت نياء هجي ناياب، ان قوم جو آخر ڇا ٿيندو، ان قوم جو آخر ڇا ٿيندو، جت دوکا ۽ دولاب. جت دوکا ۽ دولاب. ها ٿي اها ڇوڪري پرڻجي توهان جي ڳوٺ اچي. ها بابا سائين اها پرڻجي اڄ اسان جي ڳوٺ اچي وئي هوندي. ڳالهه ٻڌ مٺو، هاڻي اها ڇوڪري جڏهن به توکي نياپو ڏي نه، کڻي سڌو مون وٽ پهچجان. ها بابا سائين بلڪل کڻي ايندس. ٺيڪ آ، اچي. هي وٺ تنهنجي خرچي. 5000 بابا. ها مٺو، هاڻ جڏهن به تون نياپو کڻي ايندين نه ته توکي ايتري خرچي ملندي. هاڻ تون وڃي سگهين ٿو. هڪ، ٻه، ٽي، چار، پنج. واهه منصور خان واهه، واقعي تون غريبن جو هڏ ڏوکي آهين. هن ڪم ۾ ته وڏي ڪمائي آهي. هزار هن طرف کان، 5000 هن طرف کان. جيڪڏهن نه مان پورو مهينو نياپا پهچايان، پوء ته سائين لک پتي ٿي ويندم. مان ئي چوان ماڻهو ائين ڪيڪيا ڪيئن ٿا وتن. اصل ڪم اهو اٿئو. اها ته مون کي خبر پئجي وئي آهي توهان هڪ ٿي ويا هئو. تمام سٺي ڳالهه آهي. پر اهو تجسس اڃا باقي آهي ته ڪهڙن شرطن تي منصور خان توهان کي هڪ ڪري ڇڏيو؟ منهنجي سئوٽ ڪڪر جي ڀيڻ سان علي خان جو نڪاح ڪرايو ويو ۽ ان جي عيوض مراد پنهنجي ڀيڻ کي ڪڪر جي گهر ڇڏي ويندو. هم، ان جو مقصد ته توهان ۾ صرف ٺاهه ناهي ٿيو، توهان پاڻ ۾ مٽ به بڻجي ويا هئو. ڌوڙ جي مٽي. مير شاهنواز خان، اسان جا اندر ڳريا پيا آهن ۽ توهان وري مٽي جي ڳالهه ڪيو ٿا. ته پوء ان ٺاهه ڪرڻ تي آخر توکي ڪهڙي ڳالهه مجبور ڪيو رزن؟ ٻڌاء ته مون کي. يا ته تون منصور خان جي سامهون ڪمزور پئجي ويو هوندين. جڏهن توهان منهنجي سامهون آهيو ته پوء مان منصور خان جي سامهون ڪيئن ڪمزور پوندس؟ ته پوء ان ٺاهه جي پويان توهان جا ڪهڙا سبب ها؟ توهان کي ته خبر آهي شاهنواز خان ته منصور خان جو چڪر ڪڪر جي ڀيڻ سان هلندڙ هيو ۽ ڪڪر جي ڀيڻ سان هو بي پناهه محبت ڪندو هيو. پوء ته ڇوڪري جو رشتو ئي منصور خان کي ڏيو ها. پر اهو رشتو علي خان کي ڏئي ڪري اسان علي خان جي موت تي صحيح ڪري ڇڏي آهي. منصور خان انهي علي خان کي مارائي ڇوڪري کي آزاد ڪرائيندو. رزن توکي پڪ آهي ته منصور خان ايڏو وڏو قدم کڻندو؟ مون کي پڪ آهي ته منصور خان ڪڏهن به مراد جي خلاف نه ويندو. اها ئي ڇوڪري آهي. جيڪا منصور خان ۽ مراد جي وچ ۾ اختلافات پيدا ڪندي ۽ انهن ٻنهين ڌرين جي تباهي جو ڪارڻ بڻبي. رزن جيڪو تون سوچيو آهي، خدا ڪري ته ائين ٿئي. پر الائي ڇو مون کي نٿو لڳي ته منصور خان ڇوڪريء جي ڪري مراد جي خلاف ويندو. سوڪ، سڀاڻي هو مون کي وٺڻ لاء ايندا. وري ٻيهر ڪڏهن به پاڻ نه ملي سگهنداسين. پر اها ڳالهه ته فيصلي ۾ طئي ٿيل آ ته تون اسان ڏي اچي وڃي سگهين ٿي ۽ اها پابندي انهن جي ڇوڪري تي به نه هوندي. هو ڀلي پابند نه هجن پر مون فيصلو ڪري ڇڏيو آهي ته هن گهر ۾ ٻيهر منهنجي لاش کي به نه موڪليو وڃي. ڇو خفا آهين گل پري؟ تون اسان کان ايتري ڇو خفا آهين؟ سوڍل، جتي ڀروسا ٽٽي وڃن نه ته ماڻهو اتان خفا ٿي ويندو آ. مون کي پنهنجي ڀائرن کان وڌيڪ توتي يقين هيو. پر تو ئي منهنجي اعتماد کي ختم ڪري ڇڏيو. پوء مان هتي ڪنهن جي سهاري تي ايندس؟ جڏهن توهان منهنجي نصيب ۾ وڇوڙا ۽ ڏک لکي ڇڏيا آهن ته پوء انهن کي ڀوڳڻو ئي پوندو نه. تون به صحيح آهين. ڪاش! ڪاش ان وقت مان اهو فيصلو نه ڪيان ها ته اڄ توکي مون کان ڪير به ڌار نه ڪري سگهي ها. مان ته توسان هاڻي به گڏ آهيان، پر تون ئي مون کي ڌڪي ڌار پيو ڪرين. نه ڄاڻ ته منهنجي محبت ۾ الائي ڪهڙي کوٽ رهجي وئي جو تو مون کان وڌيڪ رشتن کي اهميت ڏيڻ شروع ڪئي. مالڪ سائين توکي سدائين پنهنجن سان خوش ۽ آباد رکي. سوڍل، جڏهن ولر کان هڪڙي ڪونج وڇڙي وئي نه ته ولر تي ڪو به فرق نه پوندو. پر اها اڪيلي ڪونج باقي جي زندگي اڪيلي ڪيئن گذاريندي؟ اها ته ان کي ئي خبر هوندي نه. پٽ اسان ته پنهنجي ڇوڪري انهن کي ڪاهي ڏني. توکي پڪ آ ته مراد اسان کي پنهنجي ڇوڪري ڏيندو؟ بابا، جيڪڏهن مراد منهنجي گهر واريء کي عزت سان منهنجي حوالي نه ڪيو، نه صرف مراد نه پر هن جي پوري ڳوٺ کي خاڪ جو ڍير بڻائي ڇڏيندس. ابا، پهريان تنهنجون ارڏايون انهن سان ٺهن پيون، پر هاڻي هنن جي پيرن ۾ اسان جا وار وڇايل آهن. توکي هنن سان ادب ۽ احترام سان هلڻو پوندو. اما، هو اسان جا ڪلهه به دشمن هيا ۽ اڄ به. تون ڇا ٿي سمجهين ته مان هن جي پيرن تي ڪرندس؟ نڪو نڪو، ڇورو مرندو مري ويندو، پر انهن جي اڳيان جهڪندو ڪونه، ڇو جو ملوڪ جو پٽ آهي. ته پوء سوچيو اٿو ته هو اسان جي نياڻي سان ڪهڙو حشر ڪندا؟ اسان ته پاڻ واري ڇوريء کي ڪني مڇي سمجهي تڙي ڪڍيو آهي. هاڻي جيڪڏهن هو هن کي ماري ٿا وجهن نه ته اسان مٿان ڪو به فرق ڪونه پوندو. پر جيڪڏهن مان هوش وڃايان نه ته انهن جي چوريء جون رڙيون اتي پهچنديون ۽ هو سڀ جو سڀ پهچي اچي منهنجي پيرن تي ڪرندا. هڪ دفعو رڳو مان پنهنجي زال کي هتي وٺي اچان، پوء مراد وارن کي گوڏن تي جهڪائيندوسين. پٽ، هنن تي ته ڀلي تون رحم نه ڪر، پر پنهنجي ڀيڻ مٿان ته رحم جي نظر ڪر. تنهنجي انهي قدمن سان عذاب ۾ ته منهنجي نياڻي اچي ويندي. مائي گوري، اسان پنهنجي ڇوڪري کي ان جي قسمت حوالي ڪيو آهي. هاڻي هو ڄاڻي ته ان جي قسمت، اسان ڄاڻون ته اسان جو ڪم. ائين پٽ ڪڪر. تورانا سائين بابا. اهو مئو ته اڳي ئي هوش ۾ ناهي پٽ. رهندو تنهنجون پوزيون هن موئي شرڙي جو دماغ خراب ڪري ڇڏيندي. ماجد، مان هڪڙو ڪم تاڙي آيو آهيان، جيڪڏهن تون منهنجو ساٿ ڏين نه ته سٺي روزي ڪمائي وٺنداسين. ڀلا ٻڌاء ڪهڙو ڪم آ؟ ماجد، مون خبر ٻڌي آ ته مينپوري ۾ وڏي بچت آهي. نه نه، ان ڪم ۾ هٿ ڪونه وجهنداسين، اهو غلط ڪم آهي. صحيح ڪم ته ملي ئي ڪونه ٿو، پوء تون ئي ٻڌاء ته ڇا ڪيون؟ ان ڪم ۾ پوليس جا ڇاپا لڳندا آهن، پوء ان کي ڪير منهن ڏيندو؟ حرام مينپوري تي ڇاپا لڳندا آهن. هلال مين پڙي تي ڇاپا ناهن لڳا. الائي ڪيترا ماڻهو ان مين پڙي کي کپائين ٿا. اهو حرام هلال ڪيئن ٿي؟ مين پڙي ته مين پڙي آ نه. هي جيڪو سيٺ اڪبر آ نه، اهو 70 موري کان هيٺ مين پڙي هلائي ٿو. اهو پوليس کي لکين رپيا منٿلي ڏيندو آ. ان مين پڙي تي ڇاپا ئي ناهن لڳندا ۽ ان مين پڙي کي هلال مين پڙي چوندا آهن. جيڪي ننڍا ننڍا واپاري آهن نه اهي مين پڙي ٺاهين ٿا ۽ اهي پوليس کي منٿلي به ناهن ڏيندا ۽ اها مين پڙي پوليس لاء حرام آهي ۽ پوليس ان تي ڇاپا به هڻندي آهي. زهر ته زهر ئي هوندو آهي نه. هڪڙي کي ڇوٽ ٻئي تي پابندي. جتان پوليس کي منٿلي ملندي اها ئي شيء هلائڻ ڏيندا چاهي پوء زهر هجي يا بارود ان ۾ ڪهڙو فرق ٿو پئي. اتان اسان کي مين پڙي ملندي؟ سيٺ اڪبر جا الائي ڪيترا واپاري آهن جيڪي سڄي ضلعي ۾ مين پوڙي موٽر سائيڪل تي کپائيندا آهن. اتان اسان کي به ملي ويندي ۽ پوليس ڇاپو به ڪونه هڻندي. پوء وارو ڪر، اهو ئي ڪم شروع ڪيون ٿا. ان لاء ڪجهه پئسن جي ضرورت پوندي. ڪجهه پئسا تون هٿ ڪر، ڪجهه مان ٿو ڪيان. پوء ڪنهن واپاري سان ملنداسين، ان کي چونداسين اهو اتان کڻائي ڏيندو ۽ اسان ٻئي ڍڪجي وينداسين. اٿا، هاڻي وقت اچي ويو آهي سگهڙت کي آزمائڻ. بابا سائين اسان هر وقت حاضر آهيون، حڪم ڪيو ڪنهن کي ليٽائڻو آ؟ بابا توهان جو ٽارگيٽ هوندو مراد جو ڀاء علي خان. جيڪڏهن ان جي جاء تي مراد کي ليٽائي رکون ته پوء بابا سائين؟ اڙي بابا مراد کي به ليٽائينداسين. ڪاڏي ويندو مراد؟ پر في الحال ان جو وقت نه آيو آ. پهريان علي خان، ان کان پوء ڏسنداسين ته ماحول ڪهڙو ٿو جڙي ۽ ٻين ڀائرن مان ڪنهن جو نمبر ٿو اچي. ان کان پوء ئي فيصلو ڪبو. ٺيڪ آ بابا سائين. اڄ کان پوء اسان علي خان جي پويان لڳون ٿا. ۽ ها هڪڙو خيال رهي ته ان ڪم ڪرڻ کان پوء توهان جي هتي ڪير به سڃاڻ نه ڪري سگهي ۽ سڀ ماڻهو اهو سمجهن ته توهان منصور خان جا ماڻهو آهيو. هتي ڪنهن جي ملائڪن کي خبر ڪونه پوندي جو هتي اسان آيل آهيون. شاباس هاشم شاباس. مون کي توهان مان اها ئي اميد آهي. بابا هاڻي توهان کي توهان جو ٽارگيٽ مليل آهي. هاڻي جلد کان جلد ان ڪم جي تياري ڪيو. ٺيڪ آ نه. ساٽ، تو ته چيو واندو ويهي ويهي بيزار ٿي ويا آهيون. هاڻي آيو اٿئي وقت ڪم ڪرڻ جو. نااميد نه ڪنداسين سوٽ، تمام جلد ڪم ٿي ويندو. منٺار توکي اهڙو ڪم ڪري ڏيکارينداسين، مراد جي پيرن هيٺان زمين نڪري ويندي. رئيس کي توهان مان اها ئي اميد آهي. سوٽ منٺار، رئيس کي ڪڏهن به نااميد ڪونه ڪنداسين، ڇو ته توکي خبر آ هاشم جو ڌڪ هڪ همراهه پٽي تي پورو. رئيس چوي پيو ته توهان سان دوکو ٿيو آ، مراد وارا توهان کي ڇوڪري ڪڏهن به واپس نه ڏيندا. سوٽ، جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء هينئر جو هينئر ٿا هلون. هاڻي هلڻ جي ڪا به ضرورت ناهي. هنن جي زبان سڀاڻي جي آهي. سڀاڻي اڇا ڪارا سڀ ظاهر ٿي پوندا. ادا، جيڪو منهنجو اندازو آهي ته مراد پنهنجو پلاند ڪرڻ جي لاء ضرور دوکو ڪندو. منصور خان اسان جي وچ ۾ آهي. مراد اسان سان دوکو ڪري سگهي ٿو، پر منصور اسان سان ڪڏهن به دوکو نه ڪندو. ادا، مڃون ٿا ته اسان سان دوکو ڪونه ٿيندو ۽ اسان ڇوڪري کي وٺي اينداسين. جيڪڏهن دوکو ٿئي ته پوء؟ مير شاهنواز خان کان مدد وٺنداسين. اسان پنهنجي ته ڇوڪري واپس کڻي اينداسين، پر ان سان گڏ هنن جي به ڇوڪري کڻي اينداسين. ظاهر آهي سوٽ، اها ئي مڙسي ڪرڻي پوندي، نه ته منهن کڻڻ جهڙا ئي نه رهنداسين. جيڪو منهنجو اندازو آهي. ته مراد اهڙي ٻاراڻي حرڪت ڪڏهن ڪونه ڪندو. مراد کي خبر آ ته ان حرڪت سان شاهنواز خان اسان جي مدد ڪندو ۽ منصور خان به ان جي خلاف ٿي ويندو. پوء توهان ٻڌايو مراد ۾ ايتري ساهپ آهي جو ٽنهين ڌرين کي منهن ڏئي سگهي؟ پوء ته مراد جا ٻچا ئي ٻير تي چڙهي ويندا. سوٽ! جيڪڏهن ائين ٿئي ٿو ته پوء ظاهر آ يا مرنداسين يا مارينداسين. ادا، الله خير ڪندو، ڪورٽ جي ڪنوار خير سان وٺي اينداسين. منصور بابا، توهان جنهن ڪيفيت مان گذرو پيا، ان کي مان چڱي طرح سمجهي سگهان ٿي. پر اهو توهان لاء تمام وڏو امتحان آهي. اميد آهي ته توهان ان امتحان ۾ ضرور پاس ٿيندو. اما سائڻ، جڏهن ماڻهو سنگدل بڻجي ويندو آهي ته پوء ڏک ۽ سورن جي ته ويجهو به ناهن ايندا. پر جڏهن ماڻهو ٻين جي ڀلائي جو سوچيندو آهي نه ته پوء ڏک ۽ سور ان کي ول ويڙهي جيان وڪوڙي ويندا آهن ۽ هر امتحان مان گذرڻ مشڪل ٿي ويندو آهي ۽ مان به هن وقت انهيء مشڪل گهڙيء مان گذران پيو. منصور بابا، توهان ٻين سان ڀلائي ڪئي آهي، مالڪ سائين توهان سان ڀلائي ڪندو. خدا ڪندو ته اهي ڏک توهان جي زندگيء مان هميشه لاء ختم ٿي ويندا. امان سائڻ، مان پنهنجي حصي جا ڏک برداشت ڪري ويندس، پر توهان اها دعا ڪيو ته ڪونج کي ڪو به ڪوسو واء نه لڳي، باقي سموري زندگي هو خوش گذاري. نه، هو باقي زندگي ڪڏهن به خوشين سان نٿي گذاري سگهي. هن جي خوشيون ته توهان سان هيون، پوء توهان ئي ٻڌايو ته هو ڪنهن ٻئي سان ڪيئن خوش گذاريندي؟ وقت ايترو ته ظالم آهي. جو ان جي دل تان منهنجون سموريون يادون مٽائي ڇڏيندو ۽ ڏسجو توهان ته هو پنهنجي ئي مجازي خدا کي سڀ ڪجهه سمجهي ان سان پنهنجي زندگي گذاري ٿي. اهو چوڻ سولو آهي بابا، پر پهرين محبت جا ڏنل زخم دل ۾ ناسور بڻجي ويندا آهن. ۽ انهن جو درد تا زندگي ياد رکيو ويندو آهي. هو سمجهي ويندي امان سائين، هو سمجهي ويندي. ان کان وڌيڪ ته مان مجبور هيس. زماني جي ريتن رسمن جي زنجيرن مون کي اهڙو ته جڪڙي ڇڏيو هو جو مان پنهنجي فائدي لاء به فيصلو نه ڪري سگهيس. منهنجي محبت جو ملهه مون سامهون لڳايو هيو. ۽ مان خاموش ٿي پيس. خاموش. مان ته توسان اڄ به گڏ آهيان سوڍل، پر تون ئي مون کي ڌڪي ڌار پيو ڪرين. نه ڄاڻان ته منهنجي محبت ۾ الائي ڪهڙي کوٽ رهجي وئي، جو تو مون کان وڌيڪ رشتن کي اهميت ڏيڻ شروع ڪئي. مالڪ سائين توکي سدائين پنهنجن سان خوش ۽ آباد رکي. سوڍل، جڏهن ولر کان هڪڙي ڪونج وڇڙي وئي نه ته ولر تي ڪو به فرق نه پوندو. پر اها اڪيلي ڪونج باقي جي زندگي اڪيلي ڪيئن گذاريندي؟ رات گل پري ناهي. ڇا؟ اهو ڇا ٿي چئين؟ وڃو ڏسي اچو. نه ادا، ادي هتي ناهي. نه ادا، ادي گهر ناهي. ٿي سگهي چاچا وارن ڏي وئي هجي. وڃ پيرل، جاچ ڪري اچ. جي ادا. هوش وڃائي نه وڃ. اهڙي طريقي سان وڃ جو ٻاهر ٻاڦور به نه پوي ۽ اها ڳالهه چاچي وارن سان به نه ڪجان. جي ادا، سمجهي ويس. ادا ڪٿي؟ اها اهڙو قدم ڇو کڻندي؟ جنهن سان اسان جي عزت تي بدناميء جا داغ لڳن يا وري اسان جي غيرت مٿان بي حيائيء جا ڇنڊا پون. پيرل پٽ، ڪنهن کي ڏسين پيو؟ سئوٽ ۾ ڪم هيو. ڪٿي آهي؟ منهنجي اک کلي ته هو بستري تي ڪونه هيو. سج اڀرڻ سان ئي شايد ڪم سان نڪري ويو هجي. ان ۾ ڪهڙو ڪم آهي پٽ؟ رازن وارا ادي کي وٺڻ اچن پيا. ادي چيو ته سئوٽ کي وٺي اچ. ان سان صلاح ڪرڻي آهي. ڇا ڪرڻ گهرجي؟ ڇا جو ڇا مقصد پٽ؟ ڇوڪري ته انهن جي حوالي ڪرڻي ئي پوندي. ٿي سگهي ٿو ادا ادي کي انهن جي حوالي نه ڪري. اها ته فيصلي جي ڀڃڪڙي آهي. پوء ته وڏي خونريزي ٿيندي. ها پٽ، اهو غلط قدم ڪڏهن به نه کڻجو، وري نه رت وهي. ٿي سگهي ٿو ادا انهن جي سامهون ڪا شرط رکي. انهن قبول ڪري ورتو ته ٺيڪ آهي، ادي کي انهن جي حوالي ڪيو ويندو. وڌيڪ ته ادا مراد وڏو آهي، ان جو ئي فيصلو هلندو. مراد سياڻو آهي، اهو گند ڪونه ڪندو. ادا، ٿي سگهي ٿو ته مراد اهو گند ڪري. اڳيان به رهزن آهي، هو مڙڻ وارو ناهي. پوء ماڻهو مرن ته ڀل مرن، پر هو ڇوڪري کي گڏ واپس وٺي وڃڻ کان سواء ڪونه ويندو. مالڪ سائين رحم ڪندو. توهان وڃي مراد کي سمجهايو. اهو ٻاراڻي نه ڪندو. اچڻ ۾ ايڏي دير ڪبي آ؟ ادا، ذري گهٽ پورو ڳوٺ جاچ ڪري آيو آهيان، پر ادي ڪٿي به ڪونهي. ڀلا ڪنهن کي ڪو شڪ ته ڪونهي ٿيو؟ ادا، ڪٿي به ادي جو نالو ناهي کنيو. پنهنجي حساب سان پڇا ڳاڇا ڪئي آ. ادي آخر ڪيو ته ڪيو ڪهڙو بر منهن ڪيو؟ ادا، هڪڙي ٻي ڳالهه، سئوٽ سوڍل به گهر نه هيو. ڇا؟ سوڍل گهر ۾ ڪونه هو؟ چاچي چيو ته مان سج اڀرڻ کان پهرين اٿيس ته سوڍل کٽ تي نه هيو. پوء پڪ سمجهه ته اهو ڪم سئوٽ سوڍل جو آ، جيڪو اسان جي نينهن مٿان ڪاراڻ مليو آ. بس ۾ بس آهستي. پنهنجي مٿان ماڻهو نه کلاء. خواري نه ويهار. مراد، اها ڳالهه لڪڻ جي ته ڪونهي ڪا، بدنامي ته ٿيندي. وڏا ڀاء رهزن وارا آهن. تون هل انهن کي اوطاق تي ويهار مان اچان ٿو. هاڻي انهن کي ڪير منهن ڏيندو؟ انهن کي ڇا چئون ته ادي اسان جي گهران ڀڄي وئي. اهو لفظ توهان جي ڪنهن جي به زبان مان نڪتو نه ته مان توهان جي زبان ڪاڪڙي کان ڇڪي ڪٽي ڇڏيندوسانو. باقي رازدن وارن کي ڪيئن منهن ڏيڻو آ، اهو مان بهتر ڄاڻان ٿو. توهان هلو اوطاق تي، مان پويان اچان ٿو. بابا سائين، اسان جو وات کا وقت چمن مراد آهي ۽ توهان وري علي خان کي مرڻ ٿا چاهيو. مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي. منٺار جيڪڏهن اسان مراد کي ماريو ته ان جو سنئون سڌو الزام اسان جي مٿان ايندو. جيڪڏهن علي خان مئو ته ان جو 100% الزام منصور خان جي مٿو ايندو. سڀني کي خبر آهي ته علي خان ان ڇوڪريء سان نڪاح ڪيو آهي، جنهن سان منصور خان بي انتها پيار ڪندو هو ۽ انهيء عشق جي چنن ۾ اچي علي خان کي منصور علي خان ئي مارايو. بلڪل بابا سائين اهو توهان صحيح سوچيو آهي. صرف ماڻهو نه سونهندا پر مراد جو شڪ به سترو سو منصور خان ڏانهن ٿيندو. جيڪڏهن منصور خان کي ڪو تباهه ۽ برباد ڪرڻ وارو آهي ته اهو آهي مراد. جڏهن انهن ٻنهي هڪ ٻئي جي مٿان هٿيار سڌا ٿيا ته اهو جهيڙو به ڏسڻ وٽان هوندو. ڇا سمجهيو؟ جلدي تياري ڪري وٺو. هاڻي هن منصور خان جو آخري وقت اچي ويو آهي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.